ہاں، چی بو؟ واجہ سوالی؟ ہاں۔ چی ٹیل کٹتا؟ او ٹیل کٹتا، ہاں؟ او دیما رویں ٹیل مان کنی دستے گریں۔ دکئی، دکئی دے کمو۔ دکئی دے تا ٹیل والا کرا رویں۔ واجہ سوالی دکا دے، دکا دے، دکا دے، دکا دے۔ دکا دے، واجہ سوالی۔ گو تو ایرا بگرے گو ما دمبو چو گرانے۔ اے زانے چونی ماگا ایر بیاں پدے چڑھائی ء پشتا رو ما کپیں۔ بریں۔ ہاں، برو بسم اللہ کن۔ ہاو۔ دکا دے، دکا دے۔ ہاں، واجہ سوالی، دکا دے، دکا دے چڑھائی برزے۔ دکا دے۔ دکا دے نا تو ورگا و سیر نہ بے دکا سستے۔ دمبو گرانے۔ گڑا تو دعوت روگی، دعوت ٹیم رو دکا دے۔ ہاں، کمو لوٹی۔ لوٹی مکا۔ او، او۔ ٹیم برو، دکا دے، دکا دے۔ پمپ والا شی لیٹری ٹیل ماکا۔ واجہ سوالی تو استے؟ دمو دکا دے، وہ کجا چے گونو۔ یہ دکا داتا ہوا۔ بس ما تو کینا پر ٹیل مان کن گونا۔ واجہ سوالی، اے کین چہ ٹیلا پر رہے ہیں، منا گونے سکیا کار دا ایمرجنسیا۔ نہ، حالا بی بی تئی سکی آرا۔ ماما مرتو شتو انچو دکا دے گا۔ ٹیل انگا گونا تا منا مان کو دینا نا۔ تئی دکا ہمراہی ما مرتو انگا شترا۔ اے واجہ سوالی سکی ہے گا، سکی مرگی۔ گڑا سکیا کلام برا، تمام ما مرتو شتو، پاد نہ پاد ترامبولا۔ برو ما پیدل رکائیں۔ گوشتی کو ٹیل گونا انگا مانے نہ کتگا۔ بے سوار بو نو۔ ما سوار چون تو ہمودا ما تو سوار بو تو، تو نو پادانی بیڑا پاریں۔ اے دیما ور کار دیاں، پس دیما ٹیل بکٹتا چون کنے، بے سوار بی۔ او انکا بھی تیرے دکا دیانو۔ ماما شفیع وتی ویڈیو سک وش۔ او ہاں، منتوار شو، منتوار شو، میں براہوئی براتے۔ بلے۔ ہاں؟ ماشاءاللہ زبردست ہے، براہوئی براتن ما لک منتوار۔ منی ویڈیو سک تر دوست با، ہاں؟ سک دوست با کندا ہے ہمارا۔ ہاں، گڑا تو زانے چونکا؟ ہمیں خوشی ہے کہ منا سوپاڑی ڈبہ ہی دے۔ سوپاڑی مطلب درد نہ کنا، درد نہ۔ یہ گڑا تعریف پہ مردم چیا کنن، سو سوپاڑی ڈبی دات نہ کن، ما سجے روچش میں واسطہ ویڈیو بنانے، روز طرح چکانے تو کم گر نہ۔ نو وتی باری کو سوپاڑی ڈبی دات نہ۔ نہ، من لائک ہے، شما بولو کا۔ ہاں، شر، شر، ما انگا گوشانے تے لائک کن، پر کاجا ہے تے شر دا والا۔ تے I D چی سنگت بلوچ 918 لازم لائک فالو بکنے، سنگت بلوچ 918۔